دستگير چوندو آهي ۽ الحمدلله اڄ ناز جهڙي ڳالهه آهي هر ماڻهو اسان ناز ڪندا آهيو ته اسان جي امت الله فرمايو ته ڪنتم خير امة اي محبوب جا امتيو توهان جاتي ۾ رهو توهان بيگنا ۾ رهو توهان مڪلي ۾ رهو پاڪستان سنڌ ۾ رهو هندستان ۾ رهو دنيا ۾ جتي به رهو توهان ادنيٰ هجو توهان اعليٰ هجو منهنجي محبوب جا امتيو جيئن محبوب کي پيارو ڪيو اٿم امتين ۾ توهان کي پيارو بنائي ڇڏيو اٿم. ناز ڪندا آهيون ته اسان جو نبي ڏسو اسان جو نبي نبين جو تاجدار اسان جو امام امام اعظم اسان جو صديق صديق اعظم اسان جو مرشد مرشد اعظم مشڪل ڪشا ۽ اسان جو غوث غوث اعظم الحمدلله اسان کي به ناز آهي توهان کي به ناز آهي ته ماڻهو ڏسو يعني قرآن مجيد ڇا فرمايو ته وڪونوا مع الصادقين اولياء الله جي هڪڙي نشاني اها هوندي آهي ته اهي سچا هوندا آهن سچا هوندا آهن سچا هوندا آهن ته سائين هي هت صورت به ڏسو نوراني، سيرت به نوراني، حسب به نوراني، نسب به نوراني، چوڻ جي ضرورت ناهي، الحمدلله دنيا ٻڌائيندي، ڪائنات ٻڌائيندي ته هي حضرت باالحق زڪريا ملتاني رحمة الله عليه جيڪي دنيا غوث العالمين چئي ۽ دنيا جا ولي ان کي مڃين، هو ڇا تنهنجي ثمره شجر نبي و ميوه باغ علي. سرو بستان حسن آ سرور دنيا او بي هي بادشاهه پي سائين ٿو چئي سائين نبي جي باغ جو ميوو علي جي باغ جو ڦل هي ثمره شجر نبي او ميوه باغ علي سرو بستان حسن آ سرور دنيا او بي تون امام حسن جي باغ جو سهڻو گل هي. نور گلزار حسين آجوء بار رحمت آش پير پيران پير پيران پير پيران پير من محبوب رب العالمين چي سائين تون امام حسين جي گلزار جو حسين وڻ آهين تون ڪائنات جي پيرن جو پير هين منهنجو به پير. سبحان الله. جو ڪير حضرت باالحق زڪريا ملتاني دوستو عزيزو اسان دستگير به چوندا آهيون، اسان بزرگن کي داتا به چوندا آهيون، اسان غريب نواز به چوندا آهيون، اسان گنج بخش به چوندا آهيون، گنج بخش معنيٰ ڏيڻ وارو، غريب نواز معنيٰ بي وڙن کي نوازڻ وارو. سبحان الله بابا جيڪي ولين کي مڃين ٿا سبحان الله چوندا. سبحان الله پرجوش انداز ۾. متان ڪير چئي ته سائين جو صاحبزادو آيو مامو ائين ڳالهه ڪري ويو. قرآن جي دليل سان ڳالهه ڪنديس. حديث جي دليل سان ڳالهه ڪنديس. دستگير معنيٰ مدد ڪرڻ وارو، دستگير معنيٰ ٻيڙيون ٻڏل تارڻ وارو، دستگير معنيٰ نابينن کي اک ڏيڻ وارو، دستگير معنيٰ مرده دلين کي زنده ڪرڻ وارو، دستگير معنيٰ مردن کي قبرن مان اٿارڻ وارو، داتا معنيٰ خالي جهوليون ڀرڻ وارو، غريب نواز معنيٰ مسڪينن کي، مفلسن کي جهوليون ڀرڻ وارو. قرآن مجيد ڇا چيو؟ الله فرمائي ٿو، وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ اي محبوب، اي محبوب! توهان ان کي فرمائي رهيا هئا، ڪنهن کي؟ الله پيو فرمائي، جنهن جي مٿان مون رب به انعام ڪيو، مصطفيٰ توهان به انعام. سبحان الله سبحان الله واه سبحان اي محبوب! توهان ان کي چئي رهيا هئا، جنهن جي مٿان مون رب انعام ڪيو، اي محبوب توهان به انعام ڪيو، اي الله جي محبوب حضرت اسامه بن زيد کي ڇا فرمايو، احب اهلي الي من قد انعم الله عليه وانعمت عليه، الله جي محبوب فرمايو، منهنجو پيارو غلام، منهنجو وڌيڪ پيارو اهو آهي جنهن جي مٿان رب انعام ڪيو، جنهن جي مٿان مون مصطفيٰ انعام. سبحان الله سبحان الله. دليل نه آهي هڪڙي ڳالهه ٿو ٻڌايان ڪم واري ٻڌي ڇڏجو. باقي وارو الله جي رازق ڪير آهي؟ اسان جو عقيدو آهي رازق ڪير آهي؟ رازق ڪير آهي؟ پيدا ڪرڻ وارو ڪير؟ عزت ڏيڻ وارو ڪير؟ ذلت ڏيڻ وارو ڪير؟ خزانا ڪنهن جا؟ رب جا. پر. خزانو خدا جو ورهايو فقير. سبحان الله واه سهڻا واه واه واه. ملڻ لا مولا جي سڏايو فقير. سبحان الله سبحان الله. خزانو خدا جو والله يعطي وانا قاسم حضرت محبوب فرمايو رب مون کي ڏيندو ٿو وڃي ايترو ٿو ڏئي ولسوف يعطيڪ ربڪ فترضي اي محبوب توکي ايترو ڏيندس جو تون راضي ٿي بس تون وٺڻ ڪا نه ڪندين آئون رب ڏيڻ کان بس نه ڪندس. تنهنجو پير منهنجو پير. دوستو هي محبوبن فرمايو اني اوتيت مفاتيح خزائن الارض الله جي محبوب فرمايو زمين جي خزانن جون چاٻيون سڀ منهنجي حوالي ڪيون ويون، آسمان ۽ زمين جا خزانا مصطفيٰ جي حوالي ڪيا ويا، الله جي محبوب فرمايو والله يعطي وانا قاسم مين تو مالڪ هي ڪهون گا ڪه هو مالڪ ڪي حبيب مين تو مالڪ هي ڪهون گا ڪه هو مالڪ ڪي حبيب يعني محبوب و محب مين نهين ميرا تيرا تو رب جيڪڏهن پنهنجي پيارن کي پنهنجا خزانا ڏئي ڇڏي توکي ۽ مون کي ٻرو ڪهڙو. پنهنجا خزانا رب پنهنجي پيارن کي ڏئي. سبحان الله برحق عزيزو قرآن مجيد ۾ الاهي الاهي الله فرمايو وڏي ڳالهه آهي نه اڄ مون توهان کي حديث ٻڌائي سرڪار دو جهان ڇا فرمايو من اشتعب.